ખાતો મારું કે અમે જાત પાછી રીતે પાછી તો એમાં કર્યું ગમ ગોઠવે مسلمان بچه چروش روبانی بچه خدای سود امانی ییلی دنیا زمان گڈنچ وحی آئی حضرت نبی اکرم صلی اللہ علیہ وسلم پہ سوس اقرا حضرت جبریل امین این وحی خدای سند طرف ختم سو سکون اقرا پیو اور یہ حضرت امیر کبیر میر سید علی ہمدانی رحمت اللہ علیہ کشمیر آئی تمو کور امانت پہ اشیوئے قرآن پاک حوالہ سات ہاتھ ویری گئی ات قرآن پاک سان گرن من آج اگر تم جلس من نیر شام پانچ منٹ گری مالس ون ماج ون ابا جانا بابا موجی بلا گئی بلائے سنس خاندان مز قتی آن موجی تم گزرے مم دنیا مز ثتی وری پنژہ وری شیٹ وری سن پتر سن مام سن جد سائی نائی بڑب سی ماج بڑب مل بڑب اکس اکس فیملی قتی آن گزرے من ستن ہتن ورین ثتی پنژہ شیٹ ستت وری زندگی گزر خدائے سند رزق چھ خدائے سند آکسیجن کور استعمال خدائے سند آفتاب لائٹ کرک استعمال زون کرک استعمال سوری کی کورک استعمال مگر ابا جانا دادی اس ون سان خاندان مز قتی آن گزرے مت تم تمو پنژہ شیٹ ستت وری دنیا مز گزر مگر ون تمو ترہ سپار مکمل کرم کی تم پیو دنیا مز نیر ہر خاندان ونو تھی شاید آن دادا ترہ ثتی ثتی تم یم دنیا مز رود پنژن شیٹن ورین سانو خاندانو من مگر تمو شروع قرآن پاک چیز ترہ سپار پھر ہچمس کی پہ تم امی عالم ام دنیا مز درا پت کر حساب کہ آج کتیا سانہ فیملی من کتیا مام جان تم کتیا چچ لال تم کتیا بھائی لال تم کتا بنچاٹ تم کتا پپ لال تم یم سان فیملی مز تم وہ ترہ و ثتی و پنژہ وری مگر ون تم ترہ سپار مکلان ہر خاندان نیرن خبر کتن رچا بڑب تو نائی ہوور تائیں گیم جی کتنے آتوار چکرس درام شر تم حوالہ بڑس بڑبس تو نائی تہذ کم بڑت آپ شرین ہند شر رٹ امس بڑھ سم چھ حق امس بڑس امس بڑی امس مالس امس ماجہ دن دور ٹوپہ بدل رومالہ بدل دیوس قرآن